چاروکاں، شما گوادر ءِ توار ءَ چارگ ءَ۔ مہرواناں، انچو کہ شما سرپد ئے، اے وہد ءَ جہان ءِ مستریں سرحال کہ آئی سرا گپ بوگ ءَ، آ اسرائیل ایران کانفلکٹ ءِ، بلے مئے سرحال، ما کہ اے خطہ ءِ سرا نشتگ ایں، اے سرزمین ءَ بلوچستان ءِ، اسرائیل ایران کانفلکٹ ءِ مئے سرزمین بلوچستان ءِ سرا چی اثرات بنت ایں؟ آ بلوچستان کہ پاکستان ءِ بلوچستان ءِ یا ایرانی بلوچستان ءِ، اے درگت ءَ مروچی مئے گوما گپ ءُ حال کنگ ءَ ایں لائبہ گون انگو استاد ءِ، احوالکار ءِ ءُ روتاک انتخاب ءِ شال ءِ ذمہ وار ءِ سر جیئند ساجدی صاحب۔ سر، ترا وش اتک کنیں۔ سر، سجنے چہ پیسر مئے ہما چاروک کہ اے ٹاپک ءَ را ارزانیں لبزاں گوں سرپد بوگ لوٹاں کہ ایران اسرائیل کانفلکٹ چی ئے، اے وہد ءَ چی بوگ ءَ انت، تو چی ارزانیں لبزاں گوں چی گوشی ئے؟ سر، اے ایران ءِ جو ریجن ہے، مڈل ایسٹ نا، مشرق وسطی، اسرائیل اور ایران اے دوئے ہمے ریجن ءَ فال کناں، مشرق وسطی ءَ۔ ادا امریکہ جو سپر پاور ہے، آئی انٹرسٹ باز زیادہ است ہے، اے ایریا رچ ہے پیٹرولیم ءِ توکا، ٹھیک ہے؟ تو آ جو انڈسٹریل ملک ہے، تو آئی the interest باز ہے۔ اور جو ادا درو سیٹ اپ ہے، مثال ہے، ورلڈ آرڈر گوشاں یا مڈل ایسٹ جو آرڈر ہے، آ امریکن آرڈر۔ آئی ءَ وتی انٹرسٹ خاطرا ہر ملک ءِ توکا ڈکٹیٹر نندارینتگاں۔ ٹھیک ہے؟ تو سعودی عربیہ ءِ جو بادشاہ نشتا، ایشاں نیو کالونیلزم، یعنی بادشاہ نشتا سعودی عربیہ، ٹھیک ہے؟ لیکن آ حکماں منی امریکہ ءِ، وتی مردمانی حکماں نہ منی، یا وتی مردمانی انچی پالیسی بنانی جو امریکہ انٹرسٹ سوٹ کا۔ تو آ امریکہ یک نمائندہ ہے۔ ٹھیک ہے؟ ہمیں وجہ تو گندے درمیان ایجپٹ ایک ریولوشن ہے، پر امریکہ پدا ہی تو انوالو ہو، ٹھیک ہے؟ آرا ریولوشن ختم کرنے تھے۔ آ لوٹی انچے مردم بیتے جو منی ماتحت بی، ایشاں نیو کالونیلزم۔ کالونیلزم ہما بوتا کہ برطانیہ تا ڈائریکٹ حکومت کرتا، یا فرانس شتا نارتھ امریکہ سر ڈائریکٹ حکومت کرتا، یا اسپین لاطینی امریکہ سر۔ اے است نیو کالونیلزم۔ اے ہمشے حکومت تو امریکہ ہے گے، لیکن درا انچو بیگے کہ ادا سعودی عربیہ توکا سعودی عربیہ مونارک نشتا، یو اے ای توکا یو اے ای مونارک نشتا، بادشاہ نشتا۔ تو ایران اگر تو پاسٹ چارے، ایران یک بادشاہ تے بوتا 1979 تک، اور بادشاہ بالکل پیور امریکن انٹرسٹ فالو کرتا۔ ٹھیک ہے؟ ایشی چہ پیشا بھی مصدق حسین یک ریولوشن آتا 1952 ءَ۔ آئی آئل ءَ نیشنلائز کرتا۔ آئی چہ ساری آئل امریکی کمپنی دستا بوتا اور برطانوی کمپنی دستا بوتا۔ امریکہ آ ریولوشن بھی فوائل کنائینتا۔ نو 1979 نو ای ریولوشن تا جو خمینی آرتا، تنی ہما ٹائم چہ نو امریکہ اور اشی کانفلکٹ چل لگے۔ اور جو اسرائیل پوزیشن اشی تو اشی کہ یک ایکٹر ہے، یک جونیئر ایکٹر ہے۔ جونیئر ایکٹر مطلب نوم چومسکی لکھی کہ اسرائیل امریکہ واسطے ایک بیس ہے۔ اب بیس ہے، ایک ملٹری اڈہ ہے۔ آ تھرو اسرائیل ایک تھوڑو درائیں خطہ را کنٹرول کر۔ انی گڑا تو کہ ہمیں عرب اسٹیٹانی نام داتگا کہ اودا گورنمنٹ اصل وہ امریکہ ہے گے، لیکن بادشاہ نظام ہستے۔ اے ٹوٹلی کنڈیم کنگا ہیں اسرائیل اٹیک ایران سر۔ ایشاں تو چون چارے، اے صرف بیان حد تک محدود ہے؟ بالکل بیان حد تک سعودی عربیہ وغیرہ۔ تو اگر چارے، اگر جارڈن آ جو میزائل ایران آ دیم داتا، آ جارڈن آ را انٹرسپٹ۔ ٹھیک ہے؟ اگر تو بچارے، اگر ہما جو ملک آں، عمان وڑے ملکی ہستے نا، بادشاہ چے آئی تو، مطلب آئی طاقت چے وے؟ آئی آرمی کو گیشتر میں شمے مکرانی اور ہمیں جالوان مردم مانا، گیشتر بلوچ آں، 50,000۔ اگر آ بلوچ آں، آئی بادشاہ در آ ٹاپل پکنا، ٹھیک ہے؟ ایک بلوچ اسٹیٹ جوڑ بوت عمان تو کا۔ اے درو، عمان کجام جگہ، مطلب، ہاں، عمان ہے۔ اے درو امریکن آئی سرا چلت نہ کنا۔ امریکن آئی سرا چلت نہ کنا۔ امریکن میں چے پیٹرون چے بغیر چلت نہ کنا۔ اچھا، گڑا ما سر کائیں وتی مین ٹاپک سرا، انی کہ اسرائیل ایران کانفلکٹ کہ چلگ ءَ، انٹرنیشنل میڈیا وہ آئے گا رجیم چینج ہے کہ ہمیں شیعہ ملانی سرکار ہستے ہیں، شیعہ ختم کرنے کے واسطہ۔ یہ بلوچستان سرا چونے اثرات دور دات کا، خاص مغربی بلوچستان ہے؟ مغربی بلوچستان سر بچار گپ اشی کہ امریکہ جب کوئی کانفلکٹ، اگر اسرائیل انوالو ہے، امریکہ بھی انوالو بھی۔ کلیئر ہے۔ آ دو ماڈل ہے نا، امریکہ دو ماڈل فالو کن۔ یکی رجیم چینج ماڈل فالو کن، یکی یوگوسلاوین ماڈل گوشاں۔ یوگوسلاویا بوتا ہم یک یورپی ملک ہے، آرا یہ شش اسٹیٹ تو تقسیم کرتا۔ آئی توکا کوسوو مانے، آئی توکا ہمیں چیزا کروشیا مانے، سربیا مانے، بوسنیا ہرزیگوینا مانے، مونٹینیگرو مانے۔ اے پہلے یک اسٹیٹ بوتا، آئی امریکہ چہ شش اسٹیٹ تو پروشا جنگ پد۔ ٹھیک ہے؟ اور اگر ہما ٹائم ہم امریکی میڈیا ڈسکورس چاریں یوگوسلاویا سرا، جو 91 نا کانفلکٹ بوتا، آئی ہر دے گوشتا multi ethnic, multi ethnic, multi ethnic. مین چیز اے ورڈز آنے یوز کرتگے۔ نوں من ہمے چارگ ءَ تو ہمے امریکن میڈیا ءَ را ایران ءِ سرا چے استعمال کنگ ءَ۔ ایران ہم ملٹی ایتھنک ہے۔ شی ساؤتھرن پورشن ءَ بلوچ نشتگاں، دگہ یک خوزستان استے، اودا عرب نشتگاں، الواز یک قومی استے، ٹھیک ہے۔ اشی علاوہ نارتھ ءَ تو اشی کرد نشتگاں، کردستان ءِ اسٹرانگ موومنٹ، بلکہ آیاں تو ملیٹنٹ موومنٹ بھی استے، ملیٹنٹ گروپ بھی استے کردستان تو۔ لرستان یک مسئلہ استے اودا، ٹھیک ہے۔ ازری باز نشتگاں۔ نوں آ اے ملٹی ایتھنک لفظ استعمال نہ کنگ ءَ ایران ءِ واسطہ۔ آ کنگ ءَ رجیم، رجیم۔ بار بار۔ بالکل۔ تو انچو لگی کہ اگر امریکہ انوالو بی اے کانفلکٹ تو جو کہ بئی، اگر کانفلکٹ ایسکلیٹ بکا، لازماً بئی۔ گنا آ ایران ءَ بالکنائزیشن نہ کن، ایران ءَ یوگوسلاویا پنچ شش ریاست کو نہ پروشی۔ آ وتی یک انچیں رجیمے کاری جو پرو امریکہ بہ بی یا پرو ویسٹ بہ بی، ٹھیک ہے؟ اور ہما مطلب شاہ گورنمنٹ دوبارہ، ہما کہ 1979 ءَ شاہ گورنمنٹ ہستا، ہما وڑے گورنمنٹ پدا ایران ءَ۔ تقریباً۔ اور انچو کہ عراق ءَ کرتگش۔ جی ہاں۔ اچھا، ایشی ذمہ وار تو سر چنچو سمجھے کہ ایشی ذمہ وار ایران ءِ جندے ہمیں رجیم کے ہستے کہ ایشی خلاف بھی ودن ایران یک مخلوق ءِ بلائیں ضد ءَ ہستیں، زار ءَ ہستیں کہ بھئی مئے معیشت تئی وجہ ءَ خراب ایں، مئے زرانہ تو استعمال کنگ ءَ شیعہ ہما تبلیغ ءِ واسطہ۔ اے فیکٹر چنچو کارداری، اے نیست، اے انٹرنیشنل میڈیا پروپیگنڈا ہے نہ واقعی ہستیں اگر ایران ءِ تہا خاص زاہدان ءَ ما جمعہ خونین والا ما واقعہ دیستگ تھا۔ چر آ بھی ہمیں چیشاں بالکل یک رجیم ہے، بالکل پارسا رجیم ہے نے، ٹھیک ہے۔ آئی مائنورٹی نے گنوتی ظلم باز کرتا۔ ایون کہ جو نان جو سنی ہیں، نان شیعہ ہیں، آیاں کدی اردے جو گورنر آرتا، آیاں اردے سنی، شیعہ گورنر آرتا۔ انو 2024 سے گپے منصور بجار نام یک گورنر آرتا بلوچستان تو کا، مغربی بلوچستان تو کا۔ آ فرسٹ بلوچ گورنر ہے۔ ہمیں کہ بلوچستان سرا او قبضہ بوتا، مغربی بلوچستان سرا۔ آ 80 70 قبضہ بوتا۔ اور 80 96 تک دیگه انویژن بوتا۔ آئی ساری بلوچستان آئی سہ نہ بوتا ایران تو کا۔ ہمیں کنگڈم ختم بھی بوتا، اے نظام اتا، آئی توکا کدی بلوچ گورنر نہ بوتا۔ اردے گورنر بوتا، آ پرشین بوتا یا، اور شاہ ٹائم تک پرشین بوتا، پرشین رند پدا اردے شیعہ پرشین بوتگا۔ بلوچ کسی نہیں بوتا، چونکہ آئی توکا ہمیں شرط ہے کہ گورنر اردے آ بی بی، شیعہ بی بی۔ تو ایران رجیم بھی بالکل آئے نے، پارسا نے، اور آ وتی مائنورٹی نے گنا رویہ بالکل ایک اینٹاگونسٹ رویہ ہے تو واسطے۔ ٹھیک ہے، لیکن ادر سائیڈ، ہمائے آ حب علی اور بغض معاویہ، آ حب علی تحت نہ ہے کہ آ بغض معاویہ تحت امریکہ ہے، امریکہ وتی انٹرسٹ نہ فالو کرنے گئے تو آرا مائنورٹیز جو نے وہ نیچ کار نستے، آئین وتی بینیفٹ چارگے۔ اچھا، اور اما جو آئی وتی کلائنٹ اسٹیٹ ہاں، اسرائیل وڑے، امکا کرپٹ بھی، امکا آپ کا فلسطینی سر زور کا، یا دیگه ڈکٹیٹرشپ جو آمانا امریکہ سپورٹ کا، او تو امریکہ بالکل خاموش بھی۔ آ خالی وتی انٹرسٹ نہ چارگے۔ اچھا، ایشی ایسٹرن بلوچستان سرا، مئے بلوچستان ہے، ایشی سرا اثرات چی باں اے کنفلکٹ ہے کہ فی الحال ما گندگیں فیول مہنگا بوتا، بارڈر بندا، آیوکیں روچاں گیشتر چی تو گندگے؟ ایشی چر ایسٹرن بلوچستان سرا چر جو اسٹیٹ ہے، مطلب جو اسلام آباد، ادا بھی ایک ریاست ہے اسلام آباد جو آپریٹ پہ گئے، تو ای ہم نہ لوٹی، کوئی اسٹیٹ نہ لوٹی کہ ادا بھی آئی ملک کو انارکی بھی بھی۔ تو ویسٹرن بلوچستان سرا اگر ڈائریکٹ نہ ہوشاں حکمران، ایشان ضرور یک کنسرن ہے بھئی، یک خدشہ ہے بھئی کہ ایران انارکی بھی بھی، اور ویسٹرن بلوچستان را اگر ایران، اگر پورا آزاد مکنا، اگر اٹانومی بھی دیا، ٹھیک ہے، لاتے مردم اودا برواں، ایسٹرن بلوچستان مردم اودا برواں، ویسٹرن بلوچستان، ٹھیک ہے، ملیٹنٹ گروپ برواں، تو آنا پناہ گاہ میں ملی، تو ایشانی ضرور کسانی کنسرن نہیں بھئی ہے۔ آ لوڑ، مطلب ایشانی واسطہ صورتحال ہمیں وڑ شر ہے کہ ایز it is چلے گا بھی، جو سسٹم ہے نا، ہمیں رجیم بھی ایز it is چلے گا بھی۔ یہ آئینی واسطہ دو داری تلوار ہے۔ اسلام آباد رجیم واسطہ کمو شارٹ ٹرم شی فائدہ بھی استا، شارٹ ٹرم فائدہ استا کہ اشی اسٹریٹجک امپورٹنس ہے کمو اضافہ ہے بھی کہ اگر امریکہ انوالو بھی ضرور دا شمسی بیس اور دیگه بیس نے آ لوٹی، آ لوٹ کے عوض تو کا جو فری رنچ تو نہ بھی انٹرنیشنل ریلیشن تو کا تر ہر چیز تو پے کرنے بھی ایشانا کوئی ذرے ڈالر رسی، لیکن ایشانا دومی سائیڈ ہے خدشہ بھی استے کہ اودا اگر انارکی بھی ویسٹرن بلوچستان اگر رجیم چینج ہے پد انارکی اودا اگر اٹانومی بھی دیا انچو کہ امریکہ یا کردستان رہتا عراق ہے تو کا رجیم اور چینج نہ کرتے انارکی، اور تو اشی اثرات اشی بلوچستان ذرا ضرور کپاں پدا۔ اچھا، اے بلوچستان ءِ تہا انی تو ملیٹنسی گندگ ءَ مئے بلوچستان ءِ تہا۔ ایشی ءَ، اے انیگیں کنفلکٹ ءَ گوں، اے گیشتر ایشی واسطہ مطلب چی گندگ ءَ مستقبل ءَ؟ پرچہ اسلام آباد ءَ ہر ٹائم الزام ہمیش ہے نا کہ ادے ملیٹنسی ہرچی بیگ ءَ، ایشی ایران ءَ را گراؤنڈ رسگ ءَ، ایران ءَ افغانستان ءَ۔ تو منی خیال ءَ چہ کہ اگر نو دیما نو، مطلب اگر آ بالکل ایران ءِ بالکنائزیشن ءَ کاں، مثال ءَ، بالکل پروشی اور آرا آزاد پہ کاں، تو مطلب اے تو مطلب ایشانی واسطہ اے تو سمجھا کہ مئے واسطہ بالکل آئے والا ہے مسئلہ ہے، ایک سوسائیڈل ایک چیز بھی نا مئے واسطہ۔ تو دیستا انو ہما ٹائم آیا ریفرنڈم کو عراقی کرداں، وت آزاد ڈکلیئر کرتے۔ ہما ٹائم ترکیہ آئی سر حملہ کو، عراقی کردستان سر۔ ترکی ہمیں سمجھتا کہ اے کردستان آزاد بھی، پتہ اے کردستان تحریک اور گریٹر کردستان تحریک۔ تو اے ہمیں سمجھا کہ اے بڑا گریٹر بلوچستان ہے، ایک تحریک چلت کا شتو کا کہ ویسٹ اور ایسٹ آ یک بنے کے کوشش کرنا، ٹھیک ہے؟ اور آٹونومی بھی ملی، اسی طرح کنسرن بھی بھائی، ٹھیک ہے نا؟ آ تو بالکل سوسائڈ آٹونومی سر بھی آئی کنسرن نہیں بھائی، اور سیمی گپے اگر انسے پرو ویسٹ رجیم بیتے، آ پتہ امریکہ سر ڈیپینڈ کا۔ آ یک امریکہ یک نیو کالونیل اسٹیٹ ہے بھی، امریکہ ہما پالیسی ہے گوشی، ہما پالیسی را فالو کا۔ انو مطلب اچھا سر، دیکھیے جستے، جی ہاں۔ جی، جی، جی۔ ما اے یک جستے کنگ ءَ اتاں، انی کہ ایران سرا اے سیکشن وغیرہ است اتاں۔ ایران مطلب مجبور ءَ، آئی ءِ فیول ڈن ءَ شت نہ کتگ ءَ، آئی ءِ کاروبار بند ءَ، گڑا آئی ءِ یک حسابے بینیفیشری ما بارڈر ایریا ءِ مردم است اتیں بلوچستان ءِ، ما ایسٹرن بلوچستان ءِ، مئے کرا فیول ءِ بلائیں کاروبار وغیرہ بیگ ءَ۔ انو اگر رجیم چینج بو، اے مکران ءِ تہا یا مئے ایسٹرن مکران ءِ، ایسٹرن بلوچستان ءِ تہا، اے کاروبار کہ بیگ ءَ ایں، ایشی ءَ را چکر اثر انداز بی، او مئے کرا معیشت چکرا آئی ءَ اثر انداز کت کاں رجیم چینج ءَ چہ پد؟ چر، خیر، ما پدا وہ ایران ءِ تعلقات شر با۔ چر، اگر رجیم چینج بہ بی، رجیم چینج اگر امریکن بہ بی، تو پاکستان بھی ایک امریکہ ءِ، مطلب، یہ ایک کلائنٹ اسٹیٹ ہے۔ تھرو آؤٹ ہسٹری آ بوت ہے کلائنٹ اسٹیٹ ہے۔ اور آئی چر آئی پی آئی جو ایران، پاکستان، انڈیا پائپ لائن بوتا، پاکستان آئرا پرسیو کرت نہ کرتا۔ حالانکہ ایشی انرجی کرائسس باز بوتگا۔ ٹھیک ہے۔ تو آئی وجہ ہمشی بوتا کہ امریکن پریشر بوتا۔ اور ای پاکستان انچیں ملک ہے جو I am F قرض دار ہے، ٹھیک ہے، ورلڈ بینک قرض دار ہے، دوئیں امریکی ادارہ ہیں۔ ہما جو کنٹری قرض دار بھی اور خیرات سر چلی، آ وتی انڈیپینڈنٹ فارن پالیسی بنائینت نہ کن۔ انڈیا بنائینت کن، چونکہ آ قرض دار نہیں امریکہ، آ وتی ہر انٹرسٹ نہ فالو کن۔ ٹھیک ہے، ای بنائینت نہ کن۔ پدا اگر رجیم چینج بھی بھی گنا آئی تیل، آئی پی آئی معاہدہ بیان لیگلی بارڈر تو کو کایا، آنا ای اسٹیٹ اور اسلام آباد کر فرق نہ کپی، بلکہ کمو آئی نی حالت کم منی خیال چ بہتر بے کہ امریکہ وشی ایشی تیل بگر۔ نو آئی بس پچلی آ ایران تیل وت بگی، آ سعودی عرب باز دوری آئی اچھی، ٹھیک ہے، امکا دور بھی آئی چارجز زیادہ بے تیل امپورٹ کرنے کے، ٹھیک ہے۔ تو انچیں رجیم بہتر جو پرو امریکہ بھی بھی اور یہ امریکن کلائنٹ اسٹیٹ ہے، انہاں اسی طرح خاصی فرق نہ کپی، بہتر بھی اسی کنڈیشن۔ پتہ تو انی ہمیں رجیم متعلقہ، او امریکہ تو یک مثال بھی دے گئے تھے وہ۔ ما گوشتوں سیل ایلیسن جو کتاب لکھتا، امریکن رائٹر ہے وہ تھا۔ آئی مغربی بلوچستان اور ایسٹرن بلوچستان دو درسان دو کور کرتا۔ آئی گوشتا کہ جو بلوچ لیڈرشپ پر میں انٹرویو کرتا پاکستان تو کا اور پاکستان لیڈرشپ انٹرویو کرتا۔ اور بلوچ لیڈرشپ ایران میں انٹرویو کرتا، ایرانی لیڈرشپ ما کور کرتا۔ جو ریشل ہیٹریڈ ایرانی بلوچ اور ایرانی لیڈرشپ کے درمیان ہستے، it is nowhere near between Pakistani leadership and the Baloch leadership. آیانی نفرت لیول باز زیادہ ہے۔ آئی گوشتا کہ غالباً ایشی وجہ ای بھی کہ بلوچ اور اے کنفلکٹ، جو پنجابی کنفلکٹ آئی لکھتا کہ اے کوئی 30 سال کون ہے نہیں۔ نو خیر زیادہ بوتا، 70، 60 سال ہے، ہما ٹائم آئی 70s کتاب لکھتا۔ آ کنفلکٹ باز کون ہے کنفلکٹ، ہزارہ سالانی کنفلکٹ ہے، ٹھیک ہے؟ آ امیجیٹ نیبر بوتگا۔ تو ارزے آیا یک دومی را آ کرتا، جو اگر تو گندے، بلوچ رائٹر دانا اور ایرانی رائٹر دانا، ایشاں دونا یک دومی گنا اکار تے اظہار کرتا۔ تو درمیان اگر ترا چمچ گوستا پنجاب ٹیکسٹ بک کے تو کا لتے لکھتا کہ بلوچ انچی مردمہ، وحشی مردمہ، وقت مو تو جنگ کنا، انویڈر چے دگہ مردم گنا جنگ کنا، گنا یک جاگہ بیاں، ٹھیک ہے؟ تو اصل ای اسلام جو رائٹر ہے پنجاب ٹیکسٹ بک والا، آ کاپی پیسٹر ہے، ٹھیک ہے؟ آ ایز it is چیزاں کاپی پیسٹ کنا، ای رائٹنگ ایشاں پرشین رائٹر نے زورتا۔ اور بلوچ رائٹر بھی، بلوچ اسکالرز بھی ایران گونا کار اظہار کرتا، اے لکھتا نوشیروان عادل بوتا، آئے بلوچ جینوسائیڈ کرتا، تو بلوچ پہلا نارتھ آباد بوتگا ایران، پدا آ ساؤتھ نیمگا اتگا۔ تو اے ایشانی ہیٹریڈ یک میوچل ہیٹریڈ ہے، ٹھیک ہے۔ اور جب ہما ٹائم گپے 1871 نے گپے جب گولڈ اسمتھ بنتا اور اے مغربی بلوچستان ایران حصہ جوڑ بوتا، تو یک برطانوی ریزیڈنٹ بوتا، جیم رامسے نام بوتا۔ آئی گوشتا جو اے خطہ ہیں بلوچستان، آ تھیوریٹیکلی صرف ایران انڈر ہیں، ٹھیک ہے۔ لیکن 15 سال ہی بھی کہ ایران جو گورنر جو کرمانہ نشتا، آئی اے خطرناک سرزمین سر پادر ایر نہ کرتا۔ ٹھیک ہے۔ خیر، آئی ہمیں لکھتا کہ اے 15 سال بوتا جو کرمانہ ایرانی گورنر نندی، آئی اے بلوچستان سر پاد ایر نہ کرتا۔ آ اودا ایلین ہے، یعنی اجنبی ہے، بائی ریس بھی اجنبی ہے، بائی لینگویج بھی اجنبی ہے اور بائی ریلیجن بھی اجنبی ہے۔ اور اے گورنر اودے مردمان کو نفرت کا اور مردم اشی کو نفرت کا۔ تو جی۔ رجیم چینج چے اے نفرت منی خیالا چے پر اے وڑ ختم نہ بی۔ کوئی بھی رجیم بیتے منی خیالا بلوچستان حوالے چے ہما پالیسی بھی جو آنی ساری مردمانی بوتگا، چاہے شاہ بوتگا یا چاہے خمینی بوتگا، ہما پالیسی آ فالو کا منی خیالا چے۔ گڑا گراؤنڈ اثر ما سوائے زاہدان کہ گندے، اودا اے مزاحمت ہستیں۔ خلاف۔ باقی اوورآل مغربی بلوچستان آوڑ گندگ نہ تے، آوڑ کہ مئے مشرقی بلوچستان اسلام آباد خلاف ہستے۔ ایشی سبب چی بوت کنا؟ سر، اے گوشت نہ کنے، بالکل بھی نہیں۔ ٹھیک ہے نا؟ انچے اسکالر لکھاں کہ بجا ملٹی ایتھنک اسٹیٹ بنے، آئی تو مائنورٹی جب نندی، تو اسٹیٹ ہمیں لوٹے کہ آ وتی آئیڈینٹیٹی تو مائنورٹی نا ایبزارب بکا۔ ٹھیک ہے؟ تو ایرانی رائٹر کدی بلوچ را سیپریٹ ایتھنک گروپ نہ گوشتا، ماڈرن رائٹنگ تو کا۔ جی۔ ایسا کہ اے پارٹ اینڈ پارسل آف ایران ہے۔ They are Iranian people، اور جو بلوچی لینگویج ہے، آ سیپریٹ لینگویج نہیں، آ ایران، فارسی ایک برانچ ہے۔ آیا سیپریٹ نہ کرتا بلوچ نا۔ آیا آئیڈینٹیٹی را ایبزارب کرنے کی کوشش کرتا۔ لیکن چونکہ انگا تک یک بلوچ نام ہوتا زندگی مثال ہے، تو اشی مطلب اشا کہ اشا قربان جاتا بلوچ بیگے واسطہ ہوتا۔ ٹھیک ہے؟ تو بعض رائٹر لکھا ملٹی ایتھنک اسٹیٹ تو اسٹیٹ لوٹی کہ مائنورٹی ایبزارب بھی بیا۔ اگر مائنورٹی ایبزارب نہ بھی گناہ رہا، یک مزنیں قیمت ادا کنگ کپی۔ تو آ مغربی بلوچستان ہے مردمہ یہ قیمت ادا کرتا۔ ٹھیک ہے؟ تھرو سنی ازم آیاں وتی سیپریٹ آئیڈینٹیٹی را داشتا۔ قیمت ہمیشہ کہ مارجنلائزڈ آں، گورنر دگہ جاگہ چہ کہتے پاس چہ توکا۔ جی۔ تو گندگے اختیار دگہ جاگہ نہ گون میں آں، اور جو اسٹیٹ مشینری توکا، بیوروکریسی توکا اردے مردم میں آں، گنا ڈنڈے مردم میں آں۔ لوکل بلوچستان مردم نے۔ تو کانفلکٹ بوتا اور آرا ای بوتا کہ ادے بلوچستان توکا اور اودے بلوچستان یک فرق ہستے۔ ای بلوچستان توکا ہمیشہ کہ بلوچستان جوڑ بوتا 1970۔ ٹھیک ہے، سیٹلر پروفیسر بوتگاں، پٹھان پروفیسر بوتگاں، لیکن بلوچ پروفیسر کم تعداد بوتگاں، بوتگاں۔ آیاں پدا بی ایس او وڑے تنظیماں اجازت داتا۔ اخبارات بوتگاں، بلوچ نیشنلسٹ اخبارات بوتگاں۔ جی۔ اے اسٹیٹ آیانی اجازت داتا۔ کمو فریڈم آف ایکسپریشن داتگی۔ اودا آیاں اے چیز نہ داتا، نہ رسالہ ہے، نہ اخبار ہے، کوئی اجازت نہ داتا۔ اور جو یونیورسٹی آف سیستان بلوچستان ہے، آئی توکا بلوچ جو پروفیسر آ بالکل نیستے۔ نہ بلوچ اسٹوڈنٹ ہستے، نہ بلوچ پروفیسر، اب بالکل نل بٹا نل۔ ایران ءَ شروع ءَ چہ آیاں اے اجازت نہ داتا۔ گڑا اے کہ رجیم چینج ءِ گپا جنگ ءَ، ویسٹرن ءِ وہدا اسرائیل جنگ ءَ، امریکہ جنگ ءَ، آئی تی کلا انٹرسٹ گوں بلوچ ءَ ہچ نیستا، خاص کر ویسٹرن بلوچستان ءَ بلوچ ءَ۔ اے ٹائم ءَ بالکل بھی لگگا نہیں، کوئی بھی انٹرسٹ آ شو نہ کنگے۔ گڑا خامخا مطلب ادا ما گندگا ادے سرخا لبرل پاکستانی آیاں یک ڈنڈورا ٹویٹر ءَ مار جائے گندگا، یعنی اے وہدا مستریں مسئلہ ہمشے کہ اگاں ایران ءَ رجیم چینج بیت گڑا ایسٹرن بلوچستان، اے پاکستانی بلوچستان، ادا شورش بیت، ادا من نزاناں چون بی، اے چیزاں تو چون گندگا دیما گوستگا؟ پچر اے ما ساری تر ہمیں پروگرام کو آیانی کنسنس تو بیان۔ مکش ترکی ءَ کنسرن ہستے، عراقی کردستان ءِ سر ہستے آیانی کنسرن۔ ترکی ءَ شامی کردستان ءِ سر کنسرن ہستے۔ اما تو شام ءَ من خیال سول وار چل گیا، ترکی ءَ وت بمبارڈمنٹ کرتا سیرین کردستان ءَ۔ ٹھیک ہے؟ کیونکہ ڈماسکس ءِ رجیم تو کولیپس ات، بالکل کولیپس ات۔ کرد بلوٹن تو بالکل آزاد، بالکل پریکٹیکلی آزاد تھا۔ جب آزادی اعلان کرنے تھا تو ترکی ءَ بم کو۔ ٹھیک ہے؟ اور اے کلی ادا نیستے۔ تو اگر اسپین اور فرانس ءِ درمیان یک قوم نشتہ باسک کنٹری گوشا را، باسک ریجن گوشا۔ فرانس اور اسپین ءَ باز زیادہ وت وت کوآرڈینیٹ کرتا کہ باز تحریک ءَ چلے گا نہیں لگی، یہ میں ہمیں دو منٹ سے خطرہ ہے۔ تو ایشانی کنسرن جو استاں اسلام آباد ءَ جینوئن کنسرن کہ رجیم چینج چی دا انارکی اتکاں۔ چونکہ اے ہمیں جسٹ یک پریڈکشن ہے کہ دیما جو رجیم ہے کہتے پرو ویسٹ، آ بھی بلوچانی کو زیادہ، اے میں یک پریڈکشن ہے۔ ٹھیک ہے؟ بلکنا آ رجیم را آ وڑے کنٹرول مہ بی، بلکنا ویسٹ یک دگہ چیزے پکا، اے جو مائنارٹی ایتھنک گروپ آں، جو بلوچ اے، لر اے، کرد اے، ایشان آٹونومی بداں۔ اے ہم بوت کا۔ جی ہاں۔ ٹھیک ہے؟ تو آنی کنسرن جینوئن آ اور اے کنسرن چر ادا اسلام آباد نہ بوتا۔ انچے کنسرن تہران بھی بوتگا۔ اے بلوچستان چے متعلق۔ جب ہما ٹائم 70s nap حکومت بوتا، جب بھٹو ٹاپل کرتا، بھٹو گوشتا کہ اسلحہ برآمد بوتگاں، عراقی قونصلیٹ چے جو بلوچستان واسطے استعمال بوتگاں۔ تو کانٹیکسٹ بچار نا، ہما ٹائم عراق ایران رائیول بوتگاں۔ سرپد بوتے؟ کہ مطلب عراق کا دیم داتا ٹو ہیلپ the Baloch. ٹھیک ہے نا؟ مطلب ادا ایران بھی مطلب انڈائریکٹلی دا انوالو بھی۔ ٹھیک ہے؟ اور بھٹو رجیم کو آدھا وہ آپریشن آئین ہیلی کاپٹر حصہ زرتا۔ ہاں، آئی یک بیک گراؤنڈ ہے، آئی نواسہ کہ جو فاطمہ بھٹو ہے کتاب لکھتا، ٹھیک ہے نا، The Songs of Tail and Blood، آئی لکھتا کہ منی پیروک ءِ درساں چہ مزنیں غلطی ہمے بوتا کہ آئی ءَ بلوچستان ءِ یک الیکٹڈ حکومت ءِ، ڈیموکریٹک حکومت ءِ تختہ ءَ را الٹتا۔ ٹھیک ہے نا؟ لیکن آئی دست ءَ ہچ بھی نہ بوتا۔ آئی سر یک پریشر بوتا انٹرنیشنل لیول۔ جو شاہ بوتا، آ گوشتا بوتا کہ بلوچ نیشنلسٹانی حکومت تئی واسطہ بھی خطرہ ہے، منی واسطہ بھی خطرہ ہے۔ ٹھیک ہے؟ اور چونکہ شاہ یک اہمیتی بوتا، اے خطہ ءِ توکا چو اسرائیل ءَ یک اہمیتی ہستے نوں۔ ہما ٹائما ہما اہمیت شاہ ءِ بوتا۔ شاہ امریکہ یک چوکیدارے بوتا، یک الائی بوتا۔ اگر بھٹو شاہ ءِ گپ مزرتنے، گڑا امریکہ بھی بھٹو چہ ناراض بوتا۔ تو آئی یک مجبوری بوتا۔ ٹھیک ہے؟ اے کنسرن اودا بھی بوتگا، اے کنسرن ادا بھی ہستے۔ مطلب اوور آل تو کہ انی گوشگ ءَ اے اسرائیل ایران کنفلکٹ ہے، نا گڑا بلوچ سرا شریں اثرے کپت کا و نا زیادہ خراب نے۔ ود ان ایران رجیم چینج بوت کا، لیکن جو بلوچ استا، جو مغربی بلوچستان ہے نا، آنی کرا کوئی آپشن فی الحال نیست ہے۔ فی الحال آ گندگ ءَ کہ مئے انٹرسٹ ہمیش ہے کہ ایشانی جنگ ایکسکلیٹ بکن۔ ٹھیک ہے نا؟ کم از کم اے رجیم چہ مئے جان پچٹی، دیما بلکنا ہمے آ ہوپ سر زندگاں، آپٹیمسٹک ہاں بلکنا آ یوگوسلاویا ماڈل فالو پکا، یا بلکنا ودن آنی کوئی پوزیشن بہتری بہتے، کوئی آٹونومی آنی ملی، یا انچے رجیم بہتے جو بلوچوں گنا اکا کارت مکا۔ ٹھیک ہے نا؟ جو اے رجیم تو بالکل ہی، بالکل ایک اینٹاگونسٹ والا رجیم ہے۔ ٹھیک ہے؟ اے رجیم ہمیں کرتا، یک گورنر ہے، نام نہاد گورنر ہے، جو ادھے سی ایم چی اختیار ہے بھی۔ انچے گورنر ہے، ادا نایا نندا رہتا۔ ٹھیک ہے نا؟ برای یک سمبولکلی۔ باقی تو بارڈر سائیڈ مردم تو وت زانے کہ انو ہمیں یک دو سال توکا آئیں بالکل سویلین سرا بالکل اسٹریٹ کرتا۔ 37 مردم بارڈر مرتگاں، پدا زاہدان انچی فائرنگ بوتا، برے تو 50 60 مردم انچے مرتگاں۔ آنی اربن سے شہر انچے شورش بوتا، ماس پروٹیسٹ بوتگا۔ او، ہمیں کہ میسا امینی والا واقعہ بیتگا، زن زن آزادی والا، یہ سجے ایران ختم بوتا، لیکن زاہدان انگا تک آئی ریزسٹنس موجود ہے۔ بالکل۔ او، گڑا ما ہمے چیزا جست کنگا ایں، ویسٹ ءِ انٹرسٹ کل اے حوالہ زاہدان ءِ توکا، ویسٹرن بلوچستان ءِ توکا بوت نہ کنا کہ اوور آل ایران بوت کن رجیم چینج آ وڑا منی یا نہ منی، لیکن بلوچستان ءِ گراؤنڈ ایشی واسطہ باز سوئٹیبل ہے۔ یک گپے نا، اچھا، یک گپے کہ انچو کہ اسرائیل ءِ تھنک ٹینک ہستے، آ کنونس کنا، آرٹیکل لکھا، بلوچانا آ وڑے تھنک ٹینک نیستے نا۔ کہ آ بلکا اشی سرا اور ویسٹ ءَ کنونس بکنا کہ انڈیپینڈنٹ بلوچستان جو اسٹریٹ آف ہارمز گپے کہ ایران اردے بلیک میل کا۔ اب اسٹریٹ آف ہارمز اگر تو چارے ٹیکنیکلی بلوچستان توکا، ٹھیک ہے نا؟ تو ای مطلب کہ ای آ وڑے بلوچستان تھنک ٹینک نیستی، آ وڑے لابیسٹ نیستی کہ ویسٹ ءَ کنونس بکنا اودا۔ ٹھیک ہے، اگر ببوتنے، بلکنا ویسٹ آرا چینج کرتے، فی الحال جو ریئلسٹکلی میں گپ کنے، آرا کوئی انٹرسٹ لگگا نہیں ای بلوچستان توکا، مغربی بلوچستان توکا۔ او ایسٹرن بلوچستان توکا اے کنفلکٹ ہے۔ Waste interest? Waste interest, اسرائیل ہے، مطلب، ہما سرخا والا ما ادا گپ کو، کہ شانی کنسز ہستا ہوں تو اے بھی یک حدیہ تک بجا۔ گڑا اے جی ہو، خامخواہ ہیں اگر نہ، واقعی ویسٹ ہے ہستے انٹرسٹ چیزیں۔ سر، ویسٹ فی الحال تو کوئی انٹرسٹ شو نہ کرتا، لیکن ہمشہ نا کہ یک گپے انٹرنیشنل ریلیشن توکا اوشاں کہ فرینڈز، اینیمیز، اے پرماننٹ نہ بیاں، انٹرسٹ پرماننٹ بیاں۔ فی الحال آنی انٹرسٹ بلکہ ملے گا نیا، ہما ٹائم آنی انٹرسٹ ملتا، آ وتی پالیسی چینج کرت کنا۔ تو ایشانی کنسرن بالکل جینوئن کنسرنز ہیں۔ ایک کوئی بھی اسٹیٹ بھی آ رہی کنسرنز بیاں۔ صحیح۔ منتوار سر سک باز تئی و باز جوانیں وڑی ءَ مرچی اے ٹاپک تو منا امید ایں کہ مئے چاروک ہرچی کہ چارگا انٹرنیٹ کم ایشو بوتگا میانا، بلے سک باز منتوار سر تئی ٹائم دگے۔ مہربانی۔